ٿئي، نه تان مراد علي شاهه ناراض ٿئي، اڙي توهان جي صحافت تي لعنت هجي، توهان کي شرم اچڻ کپي. ٻڏي مرو. هاڻي سنڌ کي توهان جهڙي ويڪائو ۽ بيڪار صحافين جي ضرورت ڪونهي، صحافت هي آ. هي جيڪا ڪيميرا آهي هي صحافت آهي هي صحافت آهي توهان هڪ ڏينهن هڪ ڏينهن جي خبر ٻئي ڏينهن ڇپيندا آهيو هي پنجن منٽن ۾ اڄ آمريڪا جو ماڻهو ڏسي پيو لنڊن جو ماڻهو ڏسي پيو سعودي عرب جو ماڻهو ڏسي پيو توهان جي چهرن تي لعنت هجي مان کي ڪنهن به. مان کي ڪنهن به ٽلو پلو جي پرواهه ڪونهي، منهنجي خلاف ڪالم لکجو، لکجو منهنجي خلاف ڪالم، ڪري ڇڏجو ڊاڪٽر قادر مگسي جي سياست جو بائيڪاٽ، ڊاڪٽر قادر مگسي جي سياست توهان جي محتاج ڪونهي، پر توهان جي دلالي جيڪا آهي اها تاريخ جو رڪارڊ بنجي وئي آهي، اڄ اسان سرٽيفڪيٽ جاري ڪري ڇڏيو، ڇا ٿا چئو؟ ڇا ٿا چئو؟ جيڪي وزيرن جي پويان هلن اهي صحافي هوندا؟ ها؟ جيڪي مراد علي شاهه جا بوٽ پالش ڪن اها صحافي هوندا؟ ها؟ جيڪي شرجيل ميمڻ، ناصر شاهه ۽ شردار سردار شاهه جا انهن کي گلاس پيش ڪندا اهي صحافي هوندا؟ اهي دلال آهن. صحافت جو ڪارڊ کڻي. صاف جو ڪارڊ کڻي سيني تي لڳائي پنهنجي قيمت ٿا مقرر ڪريو. اڙي توهان کان ته انڌا ڪوڙا، ڪاڻا منڊا اهي گهڻا ٿي ويا. ڏسو وڃي علي حسن زرداريء پويان قطار گڏن تي چڙهي هلندڙ هينئر ڪروڙپتي ٿي ويا آهن. ناصر شاهه جي پويان هلندڙ اهي ڪروڙپتي ٿي ويا. توهان اڃا مس ڪراچي ۾ مڙئي ڪلبن ۾ گهمي سمهي ٻه شراب جا پيڪ هڻي ۽ سوٽ بوٽ پائي هلڻ جي لائق ٿيا آهيو. پر عزت، عزت ۽ ذميواري، عزت ۽ ذميواري اها خدا ڏيندو آ، تاريخ ڏيندي آ ۽ اڄ توهان جي چهرن تي مون ڪاراڻ ملي ڇڏي آ، اها لهندي ڪونه تا قيامت، تا قيامت ڪانه لهندي. هي، هي بقا جي تحريڪ آ. هي قادر مگسي فوٽو ڪڍائڻ آيو هو ڇا پريس ڪلب ۾؟ ها؟ قادر مگسي.